سلامات هامينيخم دحنا ديخم حنا እግዚአብሔር ይመስገን دحنا አይና ሎማንቲ ላይ ብጣዕሚ ፍልይቲ መዓልቲ እያ ላብዝ ዓለም እዚ ልመጥኽላ መዓልቲ እያ መዓልቲ ውልደተይ ብጣዕሚ ደስ ልብል ካውለለና አንጓለይ ለለሸዋት ወርሓ ኢና ሎማንቲ ቪድዮ ክለቀው ተለኹ ሰንበት እዩ ነውና ሎማንቲ ጾም እዩ ናዚ ና ጥምቀት ና ገሃድ ማለት እዩ ግን ቪዲዮ እዚ ና ቀዳም ቪዲዮ ኢና እሱ ተረድኡለይ ዝነሰረት ነገራት ምናምን ክሉ ስለልኽእሉ ና ሎማንቲ ና ጾም መዓልቲ ከይመስለኩምና ቅድሚያ ኣብዚ መዓልቲ እዚ ግዴታ ብንጉእ ቤተክርስትያን ክኸድነኒ እግዚአብሔር ከመስግንኒ ዝኹሉ መጀመርያ ለዛ ዓለም ክመጽእ ስለልገበርኒ ከቀጽል ተሎ እንደገና ዝኹሉ ዓመታት حالفة لابد جزيزي لابد عمت زي التبارخ ببزح نجار التبارخ كله عمت بسلام سلالة حني جابير كمسكن بيتكسان خدية قال لا يا آمينو أنا الخون أو تحتي حلفنت لوس دلا قول عسى لا تنللا جابير التمسكن يخوننا كاو هذي نبي تكسان يكخد كاماتن كابزبي بوتان رستي مسسفح خلي كفلطان حدث علي من السخاف من كاستنفاسي سلامي بزيحو لومي من باري مسترداخو لساني مزمور እዚ ቪድዮ እዚ ብምኽንያት ያቀሪፀ እዩ በተለይ ገና ኣብ ሓዳር ለይበፅሕኩም ሰባት ኦርቶዶክስ ኾንኩም ማለት እየና ተቃንኡ ኢለየ መንፈሳዊ ቀንኢ ክስማዓኩምና በዚ ስርዓት እዚ መርዓኹም ልክትገሩ ኢለየ ቀሪፀልኩም ብጣዕሚ እዩ ደስ ልብል مسجانا أفيعل التماليو فالفالي ما هي واتكلخا نسمعي تروي كالاي منن بجكاخا امونا ملاق نديخا يا قاري مسترر كاين من قد خمير كاني صدق كاب حاتيات كفلي أيمرو فلتت كوين كاني حاقوس ملعتي رخيبون لبي مسعرف كايو فاتينك جزاكاس مرجاي كواي غير كايو كاو كبيت كرسيان ملسي مزي على ولد قلل ولد قرص ساريحة نزوم مرعت كعجب دونجي ستال تملسخو تولو تتحلي قرصي سارحة خالقوت صراحة لسل نورني لوم كاتمنتي أوزس أنتن دكسي سر كمتيو ميلاس لازانيا لا صراح كلهم نيرنا يقرأ خوي بدعم تبتبل على الخسل نار خوي قرأ خوي جن أوزي أستوي سيا قرأت لهم نيخو كولات لي قري ناني شو عتارحة مخنا جركم نيرنا أوزي أجر خدانا غير لا بتعميش كوري خوينا كاو قتيلا حواتي سلالمتا ناو لو علينا مزج جاي ياتي يعني كل زجاجو نجار ولا يبقى زاس للخون خدن مستي مساح منا من سرح خنيرة مستي المغات حوي منا من سلنا ورا نشتي كزجاجو لو علي إنه عم تلنا جرخوكم لو ما أنتي لتولد كله معلتي يونا أي تحفروني إلي حاسة أو كومنت هابي بيرثداي እንኳን ተወለድኺ በሉኒ ደስ ክብለኒ ምንቲ ካውለለ ብዙሓት እንትን ጥያቄ ጥዮን ድኽማ ኮመንት ቶም ክምልሶም ብቪዲዮ ክምልሰልኩም ልኽእል
بفيديو يملسلكم يبزح جيزي جن حدا نيو ليه متشيو نجاراتنا ليه متشيو بفيديو لما ملاس ምናምን ክኾን ተሎ ወይ ዝኾነ ፐርሰናል ጥያቄ ክኾን ተሎ حዚ ብምንታይ ሃም ተግኒኑ ሃም ትኽእሉ ክነግረኩም እየ በፌስቡክ እና በቲክቶክ ለፅሑፍ ላይ ትኽእሉ ኢኹም ፌስቡክ ለፅሑፍ ብዙሕ ግዜ ኣጓላ ሰልጥያኒ ስለጥያኒ ፅሕፋ ላይ ትኽእላ ኢኽና ና ፌስቡክ እና ና ቲክቶክ ኣካውንተይ ከርእየክን እየ ካብኡ ለለ ቪድዮ ትሪኡ ተለኹ ማለት እዚ ክሪኦ ተለኹ ካብቲ ሰብስክራይብ ዝገበረ ሰብ ንላዕሊ ልበዝሕ ፐርሰንቱ ሰብስክራይብ ለይገበረ ሰብ ይልርዩና ኣብኡ ተለኹም ያው ምንም ይኹንቲ ትሪእዋ ተለኹም ሰብስክራይብ ላገበርኹም ካብኡ ከምቲ ልበልኹኽን ኣብዚኣ ና ፌስቡክ ኣካውንተይ እኒኣ ፕሮፋይል ፒክቸር ረኣያ ልዋም ገብረ ኪዳን እያ ትብልና ኣብኣ ለኣተኽን እንትን ማለት ትደልዮ ነገር ጥቃን ትኽእላ ኢኽን ብዝክ ምልሰልክ እንደይኽእል ነገር ክኾን ተሎ ማለት እዩ ካብዚ ኣለ ና ቲክቶክ ኣካውንት እያ ኣብዚ ለ ችግር የብሉ እንድሕር ዲኤም ጌርክና ለይ እንድሕር ቴክስት ጽሒፍኩና ለይ እንድሕር ቴክስት ጽሒፍኩም ለይ ክሪኦ እየ ክምልሰልኩም እየና ሕዚ እንታይ ድዩ ካልእ ቪድዮ ማለት ካልእ ሕቶታት ችግር የብሉ ንምምላሶም ቀለልቲ ዝኾኑ እኒኦ ግን ከምዚ ልጥቀመሎም ነገራት ልጥቀመሎም ፕሮዳክታት ሽሙ ንገርና ፎቶ ርኢና ምናምን ትብላ እንተለኽን ግን ብዚ ስለለይ ሙቺ ብኡ ፅሓፋ ለይ ኢኽን ካብኡ ኣብዚኣ ቡናና ያው እናቆለኹ ምናምን ለይረኽን ኣነ ቡና ስለ ለየፍላሕ ክሎም ማዓንቲ እዩ ንእሽተይ ዛ ሴርሞኒ ቀሪፃ ልኽን ነይኹ ከምዚኣ ጌርና ያው ቡናና ሰቲና ንኢና لتولد كله معلتي مخنات بمجوار حواتي أنا أرختي استوتا وهبتو بال استوتا حزنا لي استوتا متينا لي نيوانا كاو بتعمي يفلاور الفوتي مالت نا تفدرو عنبوا أدنا قيتية بزح سمن مليك مسلو يخليو مالت ناقا يبالاش ناقا يموتيو منا من يولندي جنانا بتعمي الفوتي نلفوتي سا نلقرو سا كولد اللي استوتا إنا يغني لي دحر مولادخا ناوعلخا برجدي منامن يعني أكلاي تخوري ناقوالخا ناودخا خا تشجرنا أزلنا عنو شو عالتوار حسلا الخونة ماتشم دحر زعد مزرو لاي كيك كيس الرح تلقوا لكن እዚኣ ቆንጆ ኬክ ኣስሪሕላኒ ኢኹ ከምቲ ኩሉ ግዜ ወርሕ ስለና ነኽብረላ ማለት እስካዕ ሓደ ዓመታ ማለት እየዋ ድሕሪኡ እኳ ያው ዓመት ኢና ነኽብረላ ግን እስካዕ ሓደ ዓመታ ልመልእ ብልብል እዩ ልደትኪ ሎሚዩ እንኳ ተወለድኪ ዕፍንጎ ተሲኣ ከዘሜራትልኪ ሃይ መልካም ልደት ናኺ መልካም ልደት ናኺ መልካም ልደት መልካም ልደት ናኺ ሎማ ኣንቲ ቢዚ ዝኾነ ማልቲ ኣሕሊፈ ዓንተወይ ክሰርሖ ተለኹ የቀረፅኩ ወይ ረሲዐዮ እዚ ለ ሙሉእ ናህሊ ቪድዮ ክቀርፆ ይኽኣልኩ ረሲዐዮ ኣጋጣሚ ዝተቆረሰ ትዝ ኢልኒ ካብኡ ያው ላዛኛና ለበሊዕና ኬክና ለበሊዕና قطالي بحدش فيديو سكعني فلسوم شكمين كللني مداني لو جالي كان أرجعين كان سلايا بما ينقص توتا بما يكفن ولتا زلالة مدان كني لزلالة